جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تساں ݙیہدے پئے ہو آپ تک ٹی وی، وسیب دی آواز اور تہاݙا میزبان وسیب دے رنگ پروگرام گھن کے ملک آصف لانگ تہاݙی خدمت دے وچ حاضر۔ سوہݨے مٹھے من بھاوݨے سڄݨو، کیا حال ہن؟ ٹھیک ٹھاک ہو؟ تکڑے تازے ہو؟ امید کریساں فٹ فاٹ ہوسو اتے خیر دے نال ہوسو۔ تمام سڄݨ، خاص کر او جیڑھے ساݙے پاکستان کوں عارضی طور تے خیر آباد آہدے ہیں، ٻچیں دی چوڳ اتے ٻچیں دی روزی کٹھی کرݨ سانگوں، کوئی دبئی، کوئی سعودی، کوئی اٹلی اتے کوئی امریکہ دے وچ موجود، جتھاں سڄݨ پریشان ٻیٹھن کہ اگر پاکستان دے وچ ہوواں، ملتان دے وچ ہوواں، تاں ثقافتی چیزاں، ثقافتی کلچر ݙیکھݨ کوں ملدا ہی، لیکن پریشان نہیں تھیوݨا، کیونکہ آپ تک ٹی وی وسیب دی آواز سڄݨ دی خدمت واسطے ایں ٹائم الحمدللہ آن ایئر ہو چکی ہے اور آغاز وی تھی چکے۔ اساں موجود اپݨا ضلع ملتان ڈویژن دے وچ، جتھاں کہ ٻہوں مشہور اور قدیمی شاہی قلعہ مشہور ہے اور سئیں اتھاں سڄݨیں دی خدمت واسطے حاضر اور تہاکوں ݙکھلیندے پئے ہیں پاکستان کی دیہی ثقافت، پاکستان دے پراݨی ثقافت، پراݨی ریت، پراݨا کلچر اتھاں کن موجود ہے، جتھاں کن اپݨا ݙیہدے پئے ہو، کیمرہ مین تہاکوں ݙکھلیندا پئے۔ میں سٹارٹ کریساں پروگرام، چینل کوں سبسکرائب لازم کریسو، آپ تک ٹی وی وسیب دی آواز کوں۔ آؤ ݙکھلینے ہیں تہاکوں سٹارٹ جیڑھا جو ݙیہدے پئے ہو ثقافتی پراݨے ویلھے دی پینگھ، جیڑھے ساݙے ٻال ٻلوڑے اتے ڳڑ دے روڑے پینگھ جھوٹدے ہن، انجوائے کریندے ہن اتے ہک ݙوجھے نال مخلص پیار ہوندا ہئی، کھیݙݨ کھوݙݨ ہوندا ہئی۔ جی ہا، پینگھ ݙیہدے پئے ہو، اے بالکل میں تہاکوں ݙکھلیندا پیاں، اے پینگھ۔ اور ایندے نال ہی ہک پراݨی چیز، ہیکوں آکھیا ویندے سرائیکی دے وچ لالٹین۔ ݙیوا وی آکھیا ویندے، لیکن ݙیوا چھوٹا ہوندے۔ اے ہے لالٹین۔ لالٹین او سڄݨو جیڑھا چاچا رحیمو پاݨی دے وارے دے اتے ویندا، مٹی دا تیل سٹیندا تے ݙیوے دی وٹ اچی کریندا۔ ولا اے لالٹین ݙیہدے پئے ہو، شیشہ جتنی اندھاری، جتنی دھوڑ، جتنی، لیکن اے ݙیوا نہ ٻجھدا ہا، کیونکہ ایجھے ویلے مخلص اتے خالص سڄݨ، خالص محبتاں ہوندیاں ہن ݙیوے دے حوالے دے نال۔ اور چلدے ہیں، تہاکوں ݙکھلیندے ہیں لالٹین دے بعد سوہݨے مٹھے من بھاوݨے سڄݨو، اے ہے ہک ثقافتی ویڑھا۔ ثقافتی ویڑھا جیکوں آکھیا ویندے، گھر آکھیا ویندے، چلہاݨا آکھیا ویندے، اور اے پوری ریت کوں نبھیندے ہوئے ثقافتی ویڑھا ہک پھٻیا پئے، ثقافتی چیزاں ہک پھٻیاں پن، اور تہاکوں آپ تک ٹی وی وسیب دی آواز ݙیکھݨ کوں ملدے پن۔ ݙیہدے پئے ہو، اینکوں سݙیندے ہن جھانولی۔ جیڑھے ویلے اماں تپلے دے وچ کھیر تپا کریں، پچھے لسی ٻلڑیندی ہئی، پورے پیڑے مکھݨ دے ہوندے ہن، تے سڄݨ یا کوئی مہمان آوے ہا تاں ولا مکھݨ دے نال انہیں کوں سویرے سویرے ناشتہ ملدا ہئی۔ خالص گھیو، خالص مکھݨ ݙیہدے پئے ہو۔ ایندے وچ اے مٹورا، جھانولی وی آکھیا ویندے، مٹورا وی آکھیا ویندے، اتے اینکوں آہدن مندھاݨی۔ جی ہا، او سویرے سویرے اماں ایویں رڑکیندی ہئی، ولڑیندی ہئی۔ انہیں پورا ہک ثقافتی ویڑھا بݨائے۔ کیمرہ مین تہاکوں ݙکھلیندا پئے، نال چرخہ پئے، نانی بکھاں جیلے چرخہ کتاوݨ ٻہے ہا، پچھے رات ڈھل ویندی ہئی، چرخہ بھوندا پیا ہوندا، چرخہ انجوائے کرویندا پیا ہوندا، اور کیمرہ مین تہاکوں ݙکھلیندا پئے۔ پراݨی ریت، پراݨا کلچر، چرخہ۔ اور میں سڄݨیں کوں بلکہ میرا خیال ہے گھما کے وی ݙکھا ݙیواں۔ اے ہاوے چرخہ، تاݨیاں کتیجاں ہن، ݙاݙی بکھاں، مسات مریم تے سوتر سکینہ، ایویں کٹھے ٻہہ کے پچھے حال حویلہ کریندے ہن، محبتاں ہوندے ہن، سچے پیار ہوندے ہن۔ گھاہ پٹھے تے جیویں ونڄے نا تاڑی توں چوکھے ٻوݨے کڈھی ٻیٹھی یا چوکھا چرخہ کتی ٻیٹھی۔ تاں اے ملتان ڈویژن تہاکوں ݙکھلیندے پئے ہیں شاہی قلعے دے اتے، اور ایویں نال ہی چاچے کریمو دا حقہ وی پئے وے۔ جی ہا، اے مسات ݙیوائے دا حقہ، وچ تماخوں، وچ کانڈی بھا، ہا، پچھے ٻیٹھے ہیں ہنبھا دے اتے، حقے دے ڳڑکار ہن، سڄݨ ایویں بھویندے ٻیٹھے نڑیاں۔ او بعد ہے کاکا میݙا وارا ہے یا ضمانت کرݨی پوسی۔ او ویلے مخلص ہوندے ہن، او ویلے خالص ہوندے ہن، او جے ویلے محبتاں بالکل مخلص ہوندے ہن۔ تاں اے حقے دی راند ݙیہدے پئے ہو، میں تھوڑا جیہا سڄݨیں کوں ݙکھلیندا پیاں، اے ہے حقہ۔ جی ہا، کانڈی بھا ہووے ہا، تماخوں دی ٹکی وچ ہووے ہا۔ ولا ڳالھ اے وی تھیندی ہے کہ تماخوں یار کوڑا، تھوڑا جیہا وچ ڳڑ بھروڑ۔ جی ہا، ول چاچا رحیموں، چاچا کریموں، مسات ݙیوایا، سوتر وسو، سارے کٹھے تھی کریں پچھے ہنبھا دے اتے ٻہہ کے ڳالھ کریندے ہن تے حقے دی سوٹا وی لیندے ہن تے آہدے ہن، سݨا لالا، کل بھیݙاں کتھاں گھدی ویندیں؟ بھیݙیاں آلی ڳالھ تہاکوں یاد ہوسی، کیونکہ مال چراوݨ آلے جیڑھے مال دے آجڑی ہوندن، مال دے چھیڑو ہوندن، انہیں کول اکثر اے حقہ پاتا ویندے۔ اور ساݙے سرائیکی پٹی دے اتے اے حقہ اکثر ڈیرے دے اتے وی پاتا ویندے۔ جیڑھے وݙے ساݙے سڄݨ، سرائیکی سڄݨ، مورھی اکھر ہن، انہیں دے ڈیرے دے اتے وی ٻہوں وݙا حقہ اور بڑی حقے دی ریت ہوندی ہے۔ سڄݨ پڳوں ٻدھ کریں، پٹکے ٻدھ کریں، ہک ݙوجھے دے نال محبتیں دی راند کوں برقرار رکھیندن۔ سڄݨیں کوں ݙکھیندا پیاں حقہ۔ اور چلدے ہیں اڳلے سیشن دے اتے، کیونکہ حقہ تاں ݙیکھ گھدے وے، اے ہک سرائیکی ویڑھا ہے۔ ایندے اتے ٻال ٻلوڑا وی کھڑے، ڳڑ دا روڑا وی کھڑے، چاچا ݙیوایا کھڑے، ماسی بکھاں کھڑی ہے۔ کیمرہ مین تہاکوں ݙکھلیندا تاں پیا ہوسی، ایݙوں بھݨیجی سکینہ کھڑی ہے، اپݨے پوری ریت اچ کھڑن۔ ولا نال ݙیہدے پئے ہیں، کیونکہ اوں ویلے پاݨی دی وی قلت ہوندی ہے۔ اڄ کل وی ساݙے علاقے دے وچ پاݨی دی ڈھڳ ساری قلت ہے، لیکن انہیں ٻال ٻلوڑے نال جیلے کھڑدے ہیں، مزہ وݙا آندے، کیونکہ اے تاں ہک نقلی ہن۔ اتے اصلی اپݨا پتر کھڑا ہوئے، اپݨا مسات کھڑا ہوئے، اپݨا بھرا کھڑا ہوئے، اپݨا سوتر کھڑا ہوئے، تے پچھے چمیاں گھندے ہیں۔ تے سڄݨو، اے تہاکوں ݙیکھݨ کوں ملدا پئے آپ تک ٹی وی وسیب دی آواز دے اتے۔ چینل کوں سبسکرائب کریسو، اس توں اچھے اچھے پروگرام بھراویں دی خدمت دے وچ وسیب دے رنگ میزبان ملک آصف لانگ دے نال تساں ݙیکھسو۔ اور چلدے ہیں، تہاکوں ݙکھلینے ہیں چاچی بھراواں آلا تنور۔ ہاں، تنور دی ڳالھ یاد ہوسی کہ نکا ونڄ ڳوہے چݨ آ خدا بخش دی روڑی توں۔ جی ہاں، کیمرہ مین تہاکوں ݙکھلیندا پئے، بالکل تنور دے اتے ݙیہدے پئے ہو کنی رکھی ہوئی، اور او ݙوئی جیڑھی اماں کوڑیندی ہئی، آہدے ہاسے اماں بھاڄی ݙے، او آہدی میݙا پتر بھاڄی تھوڑی گھنی، ݙوجھی واری اگر بھاڄی منگیو تاں ݙوئی متھے چ مریساں۔ جی ہاں، تے سڄݨیں کوں او ݙوئی ݙکھلیندے پئے ہیں، اینکوں آہدے ہن ݙوئی، کیونکہ اے گرم نہ تھیندی ہئی۔ تے ایندے وچ جیلے اے کنی دے وچ بھویجے ہا نا، پچھے اے جیڑھا لکڑ ہے نا، ایندے وچ اخلاق ہوندا، ایندے وچ محبت ہوندی ہئی۔ نال مسات بشکو گھندا، ونڄ ساڳ گھدی آ چاچی بھراواں کول، ماسی بکھاں اڄ ساڳ چاڑھی ٻیٹھی ہے۔ تے او جے ویلے مخلص پیار ہوندے ہن اور اے چیزاں ݙیکھݨ کوں ٻہوں گھٹ ملدیاں پئن۔ اور شاہی قلعہ ملتان دے اتے اساں موجود اور سڄݨیں کوں ݙکھلیندے پئے ہیں ݙولی۔ اے ݙولی ہے، اور ٻیا وی سڄݨیں دی خدمت دے وچ پیش کریندے پئے ہیں۔ اینکوں آہدے ہن کھوئی، کنواں، جیندے وچ تساں ݙیہدے پئے ہو، اے کھوہ ہوندا ہے، کنواں ہوندا ہے، اینکوں کھوہ وی آکھیا ویندا ہے۔ لوٹے نال پاݨی ایندے وچوں ریسیو کریندا ہے۔ ولا او جے ویلے سہیلیاں کٹھیاں تھی کریں، لوٹے اور گھڑے دلے چا کے آندے ہن اور اپݨیاں محبتیں دے راند کوں برقرار رکھیندے ہن، حال حویلہ کریندے ہن۔ اور ݙیکھو اے ہے کھوئی اور اپݨے میزبان ملک آصف لانگ کوں ݙیسو اجازتاں۔ آپ تک ٹی وی وسیب دی آواز کوں نہ بھلسو۔ انشاءاللہ نویں توں نویں پروگرام سڄݨیں دی خدمت دے وچ پیش کریسوں۔ چینل کوں سبسکرائب وی لازمی کریسو، ٹلی کوں ٹݨکا وی لازمی ݙیسو۔ انشاءاللہ امید کرینا تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ مریندے نعرہ پاکستان زندہ باد۔